سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمرة سلام كبرات تخاتلتي سينما سمرة كم يتنحكم كم توتروا نعخم نمحقواس إن كايدو زلنا عرضات نحجون نعخم يبقى عزبلنا مدبنا أدانا لكم زلنا كسافت أمي بيت أمنا قد سمعنانا نلابوكم سنة مكتتال زموت انتاي مالتيو سعبيناتوغا كام ناي مرعا متامتي وطاي زفتم سغا وركب بزح متاوعي زلو زموت زورات وشمنت بوسن مولاد منزرنا وزتا اب حقن هايمانوتن جن ات زموت زبل قال عبلاليو زموت كام ناي مرعا متامرت خوطاي مسكال تقاراني صوتاوي سغا وركب مفصام مخانيو زغلات قال ربح زبلو سب حدار دق تبعتيو سبيتي من نباباري جنزب ايقدل لمبر سو اي مسكال انت خده انت قدسا وي انتاي تبديلا بحالتون اللو بمسرز زي حدا سب اي نحدارو كاب كالن نبعال تحدارون دقون بجنزب كاب عليين مسكال قوالان ستيتي سقاو ركب انت فتسما وي انت ولده زي امون وي زماوي كبهال يبلون مالتيو سب اي كاب سبيتو حليفو مسكال صوتاو ركب مزفتم قال سبات نتابعال تحدارو يوقسو نسا بقبو انت تحزودو نخالت اميتو زبل وقسا نابقا يغنع كابو استبقى سيمثل حيالو صحفاتن ابستفلاليو اقات اميتات زوهابو صوتاو تمرتن ابتي سبيتي بخمي نسبايات حقوس وي بخمي كتحزو تخيل ارهيوم يتصحفون كم مهرو يوهابون اب كمزي ارستي زوهاب مخرطات دما سبيتي تقايقيت كيتخون بزدقمن زيتقمن منين كيتبل نفسا كتكناخن اب جل هاجرات دما نصوتاوي عقبت سبايا كتبل اب صوتاوي اكلاتا بحكمنا كتغبرو اتخل لوطتات كمون اب جل حبرتسب زخصت ناي رحمي مسفيتي وزتيوم بحطيرو قوالن ستيتي نخالق منت كيت تمت بعل بيتا بخمي يحقوسا زمخرو صحفات اتم زوحدو مخانم يقلت انتو خونه مرعوات كاب مسمت امرتم وطاوي صوتاو ركب زفصملو مخنياسي بزحيو بوحدو دما ازم صعبو كتقاسو يخلو بحطرت اتاوي زتحاسي نابرا نمتعرراي سبعين سبيتن ناب سراح زوفرو مزخونو بحلف دما بمخنيات عينت سرحهم اب بيتهم بحنساب زرخبلو اوان وحدن تخوينو وي دما بمخنيات سراح اب بينو زوباتات وي كتماتات زنبرو مزخونو ابتي زلو بوتا حدست زمدناتات يمعبلو اب علامه مرعان صوتاو مرداتا متي زلو لوطون كم حدا نطبي كتقس زخاليو مسرتاو علامه مرعان ولاد مفراي معباي نابرخ ممرحن مخانو رديو از علامه زي حجون اقداسي انتو خنا ابز اوان جن مرعا توسخ علاماتات ان حزي خيدالو نامنت ابزورت مخايتي كهلوكا افكاري كهلوكا ني حبار سمعيتن زنبالتاتن كهلوكا صوتاو عقبت نمركاب وزته اب قمت سلازاتو از دحرواي دليتات مزي مالا بعل بيتي ناي فقر سب ايكونن وي ايكونتهم بقولتنت اي عللني وي اي تعللني تمساسالي زنباله يبلنان اب صوتاو ركبات اي توهاهدنان وزته انا تبهله اتي زدلي عقبت كاب حدار وطاي يدلا ام محبراوي هيوت متي زلو لوطي بحلف دما اب دق انستيو صوتاو ركب ام فصام انا تغير زمت زلو الرأيان كم محلخا ناي بيتسبن كباب ناي موصا حرنتون كم نطوي كتقس زكاليو زموت نحدار زعنم منشرو مخانو انا تفلت نستقربلكا زي حقاو عدمه باونتا مملاش يرأ قالن ستيتي كاب جزا وطيا ابوتا سرح سلاتركب مس بزح بهريات دق تبعتو ناي مفلاتن ركب ناي ممسراتن عدل الوا مس ناي قدمي 50 وي 7 عامتات محبراوي ركبات انصاصيركا نايلومي عبيتي كتماتات زموت كتمهار زصلون زموت فصيمكا كتحبالهم اتخلن يوم ابجت اراتن حوسي كتماتاتن جن بحريات تصامرتي بقليل سلازقلع وي استفصمه سلازيكول بمقربكا وي دق عدخا كتجنح وي كتحمه تخلو سلازلو وزته نتي كمرعا وصاي زفصم سغاو ركب اب مغتا بمطنو يحجز
ጓልን ስቴቲስ ጾታዊ ርክብ ናይ ምፍጻም ዝለዓለ ዕድል ኣለዋ ብኻልእ ኣገላልጻ ኣብ ገዛ ብበዓል ቤታ ዘይሕጉስቲ ጓልን ስቴቲ ነቲ ሓጎስ ካብ መሳርሕታ ከተማልኦ እትኽእል ክመስላ ይኽእል መጻምርቲ ብሕልፊ ድማ ወዲ ተባዕታይ ኣብ ስራሕን ንግድን ጥራይ ብምድሃብ ወይ ብምኽንያት ነዊሕ ሕማም ወይ ማእሰርቲ ወይ መገሻ ወይ ዕስክርና ንሰበይቱ ዝገብሮ ኣድህቦ ምዘይህሉ ወይ ምዝቕንስ መጻምርቱ ካብቲ ነዊሕ ተነጽሎ ጽምዋ ንምግልጋል ናይ ካልእ ሰብ ልምዲ ከተሕድር ትኽእል ሓደ ካብቶም መጻምርቲ ካብ ሓዳሩ ወጻኢ ምስ ካልእ ዝዘውርን ገዝኡ ገዲፉ ዝሓድርን ምዝኸውን እቲ ካልኣይ መጻምርቲ ድማ ንሱ እኳ ዘይገደፈ ንሳ እኳ ዘይገደፈት እናተባሃሉ ወይ ድማ ኣነ እውን ሕነይ ክፈዲ ኣሎኒ ካብ ዝብል ዘይቅቡል ሓሳብ ናብቲ ካብ መርዓኻ ወጻኢ ዝግበር ርክባት ክምራሕ የጋጥም እዚ ተርእዮ እዚ ኣብቶም ብዕድመ ንእስ ዝበላ ደቂ ኣንስትዮ ተመርዖም ክንሶም መጻምርተይ ካልእ ከይትመሃር ዝብል ስክፍታ ከይሕድሩ ናይ ሓዳር ዲሲፕሊን ዘይብሎም ይርአ እታ ንእስቲ መጻምርቲ ንሱ እኳ ብዓብኡ ዘይገደፈ ደኣ ንዓይሲ እንታይ ኣቦይ ቀቲሉለይ ክትብል ተኽእሎ ይህሉ ኣብ ገለ ውሕዳት ሰባት እቲ ናይ ሕጋዊ መርዓ ርክባቶም እናተዳኸመ ክኸይድ ከሎ ቀዳማይ ብልብን ኣእምሮን ኣብ ሓዳሮም ብዘይምህላዎም ካልኣይ ድማ እቲ መጻምት ንኽቐብጽ ወይ ናይ ፍትሕ መበገሲ ንኽኸውን ተባሂሉ ቀዳማይ ሓዳር ብሕጊ ከየፍረሱ ካልእ ጎናዊ ርክብ ይጅምሩ ሳዕቤናት ካብ ሓዳር ወጻኢ ዝፍጸም ጾታዊ ርክብ እንታይ እዩ መጻምርቲ ዝፍጽሞ ዝሞት ወይ ከዓ ካልእ መጻምርቲ ምውላድ ነቲ ተበዳሊ ዓሚቕ ጓሂ ዝሕድርን ቃንዛ ሓንጎልን እዩ ሓደ ሞያዊ ሓደ ግዜ ብዝሙት ዝተበደለ ሰብ ዝህልዎ ቃንዛ ልክዕ ምስቲ ብዘይ መደንዘዚ መሓውሩ ዝቑረጽ ሰብ ዘመሳስል ኢሉ ተበዳሊ ከም ዝተኸድዐ ከም ዝተናዕቀን ዝተታለለን ሰብ ገይሩ ንነብሱ ይርያ ኣብ ገለ ኣጋጣሚታት ድማ ዝሙት ብሕልፊ ብውዕዩ ሰይፍ ዘማዘዝ ወይ ዘቃትል ኮይኑ ንረኽቦ ምትእምማን ኣብ ዘይብሎም ሰብ ሓዳር ኩሉ ግዜ ናይ ዘይተደለየ ጥንሲ ወይ ብተመሓላለፍቲ ሕማማት ናይ ምልካፍ ንኣብነት ኤድስ ስግኣት ይስምዖም ብርግጽ ድማ ብሕማም ዝተጎድኡ ስድራ ቤታት ከም ዘለው ነፍሲ ወከፍ ሰብ ነናቱ ትዕዝብቲ ክህልዎ ይኽእል ብመጻምርቶም ዝተበደሉ ደቂ ተባዕትዮ ህልኾም ምስቲ ንመጻምርቶም ዝደፈረ ክብሮም ዘሕሰረ ወዲ ተባዕታይ ኮይኑ ብጎነጽ ናይ ምፍታሕን ናይ ምብኣስን ኩነታት ከርእዩ ከለው ጓል ኣንስተይቲ ግን ደጊም ተመኘየ በዓልቲ ቤተይ ኣብ ልዕለይ ዝነበሮ ኣቓልቦ ኣኽብሮትን ሓልዮትን ኣብቅዕዩ ዝብል ስምዒት ይሓድራ ስለዚ ሰበይቲ ኣብቲ ናይ በዓል ቤተይ በደል ያተተኩር እዚ ማለት ግን ኣብ ልዕልታ ንበዓል ቤታ ዘስሓተት ጓል ኣንስተይቲ ቅንዕን ጽልእን ኣይስማዓን ማለት ኣይኮነን ካብቲ ዝተበደለ ሰብ ናይ ኣይውቕዕኔ ክብሪ ዘይብለይ ውርደተኛየ ትሕቲ ሰብየ ዝብል ዘይድለ ናይ ትሕትነት ስምዒታት የስዕብ ካብ መርዓ ወጻኢ ዝውለድ ህፃን እውን ንቐጻሊ ህይወት ምቹእነት ዝፈጥር ኣይኮኑን ካብ ክልተ ውለድ ከይትሕጎስ ሰብኣይ ክልተ ኔው ነጀው ክብል ሞተ ዝብሉ ምስላታት ምናልባት ነዚ ዘልዓልናዮ ርእስቲ ንምብራህ ሓገዝቲ ክኾኑ ይኽእሉ እዮም ዝሙት አንጻር ስኒት ሰላምን ስድራ ቤታትን እዩ ጠንቂ ፍትሕን ምዝንባል ቆልዑትን ድማ እዩ ፍትሕ ነብሰ ምትእምማን ዘይብሎም ቁዙናት ዘይሕጉሳት ቆልዑ ከዓብዩ ጠንቂ ይኸውን ካብኡ ሓሊፉ ድማ ኣብ መንጎ ወለዶኛታት ጽልኢ ረጽሚ ከስዕብ ይኽእል በዚ ከይኮነ ኣይተርፍን ዝሙት ኣብ ገበናዊ ሕጊ ከም ግብረ ስጋዊ ገበናት ዘይኮነስ ከም ገበናት አንጻር ስድራ ቤት ተመዲቡ ወይ ተሰሪዑ ዝርከብ ኣብ መንጎ ሰብ ሓዳር ዝሙት ምዝፍጸሞ እቲ ሓዳር ድማ ናይ ፍትሕ ኣንፈት ምዝሕዝ እቲ ብዝሙት ዝተበደበለ መጻምርቲ ነቲ ሓዳር ናይ ምፍራስ ወይ ምሕረት ክገብር ፍትሕ እንተመጸ ኣብ መቕሊ ንብረት ብዝያዳ ክረብሕ ኣብ ፖሊስ ምልክታ ዝሙት ብምቕራብ ድማ ንበዳሊ ብገበን ከቐጽዕ ወይ ክምሕር ኣብ ልዕሊ መጻምርቱ ስልጣን ይህልዎ ኣብ መደምደምታ ካብ ሓዳርካ ወጻኢ ጾታዊ ርክብ ምዝውታርን መርዓ ዘሰክመና ግዴታት ዘይምሕላውን ምስቲ ሕጉሳትን ቅሱናትን ስድራ ቤት ናይ ምምስራት ክብርናን ባህግናን ከምኡውን ኣብ ዕለታዊ ህይወትና ክህልወና እንጽበዮ ውሽጣዊ ሰላም ርግኣትን ዝኸይድ ኣይመስልን ብዘይ ጥዑይ ስድራ ቤት ጥዑይ ሕብረተሰብ ወይ ሃገር ክህሉ ኣይክእልን ስለዚ ኣብ ህይወትና ቁኑዕ ምርጫ ናይ ምውሳድ ሓላፍነትን ብስለትን ነፍሲ ወከፍ መንእሰያት ክልተ ጾታ ዘገድድ እዩ
እንበአርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኩም ወይ ነይሩ በዚ መደብ ዓጊብኩም ክትኮኑ እናተመነና ኣብ ቀጻሊ በኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንመጻኩም ጽቡቁ ንዓኹም ይኹን ብዛዕባ መደባትና ዘለኩም ርእይቶ ኾነ ነቐፌታ ክትጽሕፉልና እናተሓሳሰብና ነቶም ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ሰባት ድማ ሰብስክራይብ ብምግባር ነታ ደወል ምልክት ብምጽዋዕ ተኻፈልቲ መደባትና ብምዃን ዝተፈላለዩ መሃርትን ኣዘናጋዕትን መደባት ክትከስቡ ብኽብሪ ንዕድመኩም እቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሓኩም ከኣ ሰብስክራይብን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚና እናመስገና ኣብ ቀጻሊ በኻልእ መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ንሕና ብወገንና ምስ ተረፉ መደባት ንሓድገኩም ሰሰናዩ